دوستو، ݙیکھو، مادی ول آئی ہے، او سامݨے ودی تھی، اے ݙیکھو، اے آندی پئی سامݨے، اے سامݨے ودی تھی۔ اے ٹائم ݙیکھو، کبوتر دا تقریباً کتنا لا کے آندی پئی، انشاءاللہ نوٹ کرنی ہے۔ تے مادی دا شوق کرو تے مادی دا لاوݨ دا سٹائل چیک کرو۔ اے ݙیکھو، اے سامݨے ودی تھی، بالکل اے ودی تھی، اے ودی سامݨے۔ کبوتر تلے ݙیکھ داݨا کھاندے ٻیٹھے۔ تے اے آ ڳئی مادی، اے ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھو، چیک کرو، آہا، انٹری چیک کرو لاوݨ دی، اے ݙیکھ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے ݙیکھ، اے لتھی ہے مادی ہݨ آ کے۔ چیک کرو، مادی دا شوق کرو۔ اے ݙیکھو۔ تے اے ݙیکھ، اے آ کے لتھی ہݨ، کبوتر تلوں داݨا کھاندے ٻیٹھے ہن تے انہاں کوں ݙیکھ کے تے واپس آ ڳئی ہے۔ اے سامݨے ٻیٹھی دی مادی۔ تے باقی تہاݙے سامݨے کبوتر ہن پئے۔ ماشاءاللہ، دل خوش تھی ڳیا ہے، موقع تے ݙٹھی ہے۔ تے تساں کبوتری دی انٹری ݙٹھی ہے، کتھی کیویں لتھی ہے، اور پرواز دی تساں چیک کیتی ہے کبوتری دی۔ تے حالی ایکوں پاݨی نہ پیوݨ ݙیندا کیونکہ ہݨ لتھی ہے تے داݨا کھاوے پئی، لیکن ایکوں پاݨی توں حالی دور ہی رکھݨا ہے۔ جیلے فریش تھی ویسی سارا بالکل پچھے انشاءاللہ ایکوں پاݨی وت پیوݨ ݙیسوں تے سارا۔ نر کوں مستی کرݨ ݙیکھو، ہݨ جو آ کے لتھی ہے تے نر مستی کرݨ پئے ڳئی ہے۔ ماشاءاللہ، ݙیکھو، اے سامݨے، اے تہاݙے سامݨے اے مادی ٻیٹھی ہے تھی۔ اے وی ایویں سمجھ ہݨ لتھا ہے تقریباً، ایویں 5، 4 منٹ پہلے لتھا ہے۔ تے اے ہݨ آ لتھی ہے تہاݙے سامݨے، ویڈیو تے تساں ݙٹھا ہے، انٹری چیک کیتی ہے کبوتر دی، وی کیویں آ لتھی ہے، کیویں پرواز ہے کبوتری دی۔ تے ماشاءاللہ چنڳا ٹائم کر کے اے دل خوش تھی ڳئی ہے۔ تے انشاءاللہ اڳاں دا وی جیڑھا انشاءاللہ برابر فجنا اݙیسوں۔ تے انشاءاللہ ٹائم نوٹ کریسوں وی کتنا ٹائم لا کے آندی ہے مادی، کیونکہ اے ݙو کبوتر ترائے جیڑھا اصیل ہن نا، انشاءاللہ انہاں کوں وت اݙیسوں، کیونکہ اے وت نال جیڑھے ٻاہر نا، نال اݙدن نا کبوتر، وت اے تاں کیونکہ پہلے لائے آندن کبوتر، او تاں وت اصیل ہن، اے وت اپݨا ٹائم کر کے آندن۔ تے وت انہاں کوں اے ݙیکھ کے تے وت او وی لائے آندن۔ انشاءاللہ ݙیکھ بس ایکوں حالی پاݨی مادی کوں نہ پیوݨ ݙیندے تے داݨا وغیرہ کھاوے، کیونکہ حالی ہݨ اے لتھی نا پرواز کر کے، تے حالی ایکوں پاݨی کولوں دور رکھݨا ہے۔ تے فریش وغیرہ تھیسی، پچھے انشاءاللہ ایکوں پاݨی شاݨی دا پورا تھیسی تے وت۔ باقی تہاݙے سامݨے ݙیکھ، مادی فٹ فاٹ، صحیح داݨا شاݨا صحیح کھاندی ٻیٹھی او۔ انشاءاللہ میݙا اپݨا ہک ذہن بݨا ٻیٹھا ہے کہ انہاں ݙو دا جوڑا لا چھوڑاں، اے نر تے اے مادی، ݙوہاں دی پرواز ہی چنڳی ہے۔ تے انشاءاللہ انہاں دا جوڑا ہی بݨا چھوڑیسوں، انشاءاللہ انہاں دی پرواز چیک کریسوں۔ فی الحال تے انہاں کوں حالی نئے او کریندے رلیندے، تے جیڑھی انہاں دی پرواز چیک کریسوں، پراپر فجنا اݙیسوں، تے انہاں دی پرواز چیک کر کے وت انشاءاللہ انہاں دا وت جوڑا لا کے تے انہاں دے وت ٻچے کڈھویسوں، تے انشاءاللہ وت ٻچیاں دا شوق کریسوں۔ باقی ݙیکھ تہاݙے سامݨے ہے پئی۔ جی دوستو، کبوتری کوں تساں ݙٹھا ہے، کبوتری دی لاوݨی ݙٹھی ہے تساں، کبوتری the entry تساں چیک کیتی ہے جو کیویں لتھی ہے۔ تے بھئی کبوتری زبردست ٹائم کر کے اے دل خوش تھی ڳئی اڄ کبوتری کوں ݙیکھ کے۔ تے فجر نال اݙا ہن، لیکن اس ٹائم میں ویڈیو نہ بݨا سڳا۔ تے لیکن ہݨ وت کبوتری جیڑھی لتھی ہے انشاءاللہ، تے او وت تہاݙے سامݨے ہے، ویڈیو دے سامݨے تساں انجوائے کیتا ہے، تہاکوں مزہ آیا ہوسی ویڈیو ݙیکھ کے، کبوتری the entry check کر کے۔ تے ماشاءاللہ زبردست دل خوش تھی ڳیا اڄ تاں ݙیکھ کے۔ اے ݙیکھو سامݨے ٻیٹھی مادی۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ وت اڳلی ویڈیو چ ملدے ہیں۔ تے اگر تہاکوں ویڈیو چنڳی لڳے، کبوتری the entry چنڳی لڳی ہے، کبوتری دی پرواز چنڳی لڳی ہے، تاں تساں ویڈیو کوں لائک تے کمنٹ تے شیئر لازمی کرنا ہے۔ ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو چ۔ خدا حافظ۔